ناظرين بريڪنگ نيوز آهي، سپريم ڪورٽ جي آئيني بينچ آرمي چيف جي ملازمتي مدي ۾ واڌ خلاف درخواست رد ڪري ڇڏي آهي. جسٽس امين الدين جي سربراهي ۾ 7 رڪني بينچ درخواست جي ٻڌڻي ڪئي. آئيني بينچ درخواست جي پيروي نه ڪرڻ تي درخواست رد ڪئي. رجسٽرار آفيس جا درخواست ٻڌڻ جوڳي نه هجڻ وارا اعتراض به برقرار رهيا. آرمي چيف جي ملازمتي مدي ۾ واڌ خلاف درخواست محمود اختر نقوي داخل ڪئي هئي. اهم خبر آهي اوهان سان شيئر ڪري رهيا آهيون سپريم ڪورٽ جي آئيني بينچ آرمي چيف جي ملازمتي مدي ۾ واڌ خلاف درخواست رد ڪري ڇڏي آهي. جسٽس امين الدين جي سربراهي ۾ 7 رڪني بينچ درخواست جي ٻڌڻي ڪئي. آئيني بينچ درخواست جي پيروي نه ڪرڻ تي درخواست رد ڪئي. رجسٽرار آفيس جا درخواست ٻڌڻ جوڳي نه هجڻ وارا اعتراض به برقرار رهيا. آرمي چيف جي ملازمتي مدي ۾ واڌ خلاف درخواست محمود اختر نقوي داخل ڪئي هئي. بلڪل ناظرين اهم خبر آهي سپريم ڪورٽ جي آئيني بينچ آرمي چيف جي ملازمتي مدي ۾ واڌ خلاف درخواست رد ڪري ڇڏي آهي. جسٽس امين الدين جي سربراهي ۾ 7 رڪني بينچ درخواست جي ٻڌڻي ڪئي آهي.